سلام كما يتعلو كبرات تخطاتلتي نلومي حاموس 26 حدار فرق معلتن فرغان استلالي وزينا ومسنارو حيزنا لكم قريبنا لنا نمكتا لكم بغبرز عدم شام تولدي بغنت تاتو دما أفلم بيت صحفة تقرالو وديتر ببوان زودو ومسلطنها تاب سراح تبو تسيتي ركبهم كم زلو قليتو حارستوت نزولا الشعب زرات ما بتبو درجة خمزلو منسترعية المحبرة ونحن تنابن الزبع عبد غيح نتصق مع السدرا بيتات التايسو تشاينا روسيا ناب ملايت عات الزلون زمدنا لمدنفع كم السرحة دبب كوريا لبلا كورونا فيروس نمكتا وسيناتو نتصنحت الجلاتات مريسا كتت الروم وخلافي أبي برازيل بزقات محرقة من قيجاوة وسن عباينا يتعمت مكينان بو حدو 4 سبات بيت صحفات تقلالي أوديتر بب وانو زودبهم سلطناتات اب سراح تصبو وصيتي ركبهم كم زلو قاليصوم غايزتنيا بنيام فسحاتين زدالو صبصاب غرمسقل غرز غير كرباي بيت صحفات تقلالي أوديتر مسنا وشت هاجر نوصانا يسرح مشاركته بمتحببار بب وانو زودبهم امم عبال عقمي أوديترات زتوكور سلطناتات أبد معنات السلاسل زلو سراح صبو وصيتي ركبهم كم زلو تقلالو أوديتر أتو غرز جهر قبر مدهن مسئرنا أبز قبرك على محتث قليصهم بيصحفات تقلالو أوديتر كلن منقستا وتكالات بمنقستز وهابن جنزبن نبرتن بصفوفن كنعنا بزلوون أقباب أبز قبو موعلو هزب دما زقبو أقلقلوت بسلطنة مركاب الزقوات زكاياتلن أكال مخانو زحابر أتو غرز جهر أب نفسه كفتكال بوقعات زكايات صفوف وشتاو أوديت كهلو لعل سعر خمسة كايد أتزود دب سلطنة الدماء أبزي زقنع كم زخنا أبريهو منجستن حزبن هاريوم زمس وجنزب أبجبهم على العو اللي دوا على المرققات يعتنا هنا نبا ناودي ورقات مسكر كلاي بيتين ساتن زكايد أذن الله سرحت كي أنت عينت هقلبت نهزبي هبالله زلا كنت عبيت عتتات كل ساس لزلوا أبتأ قلبت مهاب لحنوتات نتيجن جنا بزحت كم على رئيس جبهم نجاراتون له أول شيء بتصحفتنا معنا نبتصحفت على الأوديتر أنا سوقف 3 عامات إذن quality assurance reviews بحال صراحتنا صفوف على ده يلن وي مستزل زتلف درجة يخيد على ده يلن بدقة بزوانا هو أفريقيا مثيهم في صراحتنا زمرمر له ساتهم دخمتاتنا كل جزية أبزين دخمتات تاريخهم أبزين كأحبيت لو تتاتهم يسوون يلومون رئيتو تاتهم سلزوجنا أبزاناتهم رئيتو تمركزنا كل وصح هذا لنا درجة الله سلزوج كل جزية إنه هو سلطنات نتي تاريخ الناس الله هوقفات زمن لأن زي بس إحنا هذا درجاتنا أنه نبصح زي حجزيو أتم سلطنات بقاندو صفتها تحزا جنزبن نبرة المنجستن من رجال زعلم مخانم تقيس دما أتبيت صحفة السلاسل الصرحات ولا كواب تزدل درجان تزي بصحة أقدمو نويح جزيز وسط زنبرن صفتات أوديت أبحثير وان كعمم أبزك على الدرجات بصحة كم زلا نصيرو وانا دايركتور أوديتاتو منقص دانيو بوغنو أبتكالات زلو دخامات على اللي خان مفواس بقعات حدش تزمدبو أبالات المعبال كمون درجان برات أبالات كبن مبال أبوش تهاجرن وصان سلطنات بقص على كم زوها بمقلاز إيرترا مسقربا بتهجرت كثنا صارن كلا أبصرح أوديت أبزحشن زمسجنن بقعت كم تركبان صيرو ببوانو ببدرجهم ببصفحهم نأوديتراتنا يوهب أبزي ماشيهم أب تكبر مرئي بقعتهم ببوانو زجبروا لوتات نعقل أبينايم حيلهم زلو أبينايم دخيمهم زلو أبتي دخام زلو إريا ألينا أسسكرنا عندنا سلطنات نهبهم سلزي درجة بزحجي فام كم أوديتراتنا ريلي صبق درجة صبق منا ألو أبيت صحفات تغلال أوديتر دايركتر ممعبال عقم سب آتو قبرس الله سمحر دما اتي نعبالاتن أما شرطة تكالات من قصة السرحو مياويانن ويشتاو أوديتن زوها بسلطانتات أب صفة سرح رؤي بالجاثات سلزلوو أب مساون بزلع لكم زدفع اللو أرقاقيتو مجمّر أغالات حدث خوينهم
ተመዲቦም ክመጽና ከለዉ እቲ በጽሕፈት ሓደስ ስለ ዝኾኑ መምርሕታቱን ኣሰራርሑን ኣገባባቱን ሙያዊ ስነ ምግባሩን ኣገባባት ምስራሕ ኦዲትን ዘተኮረ ኢንዳክሽን ኮርስ ንህቢና ንሕፅር ዝበለ ማለት እዩ እዚ ነቶም መጀመርያ ዝኣትዉ ኮይኑ ካልእ በብዓመቱ ዓቕሚ ኣባላት ንምዕባል ኣብ ዘለዉ ዝካየዱ ብዓለም ኣፍሪሳዊ ደረጃ ምስ IDI ብምትሕባር ዝግበሩን ኣሎ ዝበዝሕ ኣብ ደቡብ ኣፍሪቃ እዩ ዝካየድ ኣብ ካልኦት ሃገራት እውን ሓሊፉ ይካየድ እዩ ኣብዚ ካብ ብዙሓት ሃገራት ዝመፁ ኣባላት ናይ ኣፍሪሳዊ ተሳተፍቲ ዝኾኑሉ ዓውደ ትምህርትን ስልጠናን ኮይኑ ኣብኡ ኣባላትና ካብ ቅድም ኣትሒዝና ሕጂ እውን ብዝለዓለ ደረጃ ብስፍሓት ብብዝሒ ኣብ ምስታፍ ንነጥፍ ኣለና ፍልጠት ብስልጠናታት እንተዘይማዕቢልካዮ ንቅድሚት ክስጉም ከቢድ እዩ ዝበሉ ሰልጠንትን ኣሰልጠንትን ቤት ጽሕፈት ጠቕላላ ኦዲተር ዝውድቦም ዘሎ ስልጠናታት ምስ ዘመናዊ ኣገባባት ስራሕ ኦዲት ዘላልን ተመክሮታት ዘቕስምን ስለ ዝኾነ ኣብ ስርሖም ዓብዪ ኣስተዋፅኦ ይገብር ከም ዘሎ ገሊፆም ሓረስቶት ንዞባ ሽዕብ ካብ ከበሳ ዝወርድ ወሓይስ ብግቡእ ናብ ግራውቶም ብምእላይ ብዘካየድዎ ፃዕሪ ዘራእቶም ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝበፅሐ ገሊፆም ንሳቶም ነሪና ብዝሃቦ ሓበሬታ ኣብ ዝሓለፈ ክራማት ዝወረደ ወሓይዝ ሓይሊ ስለ ዝነበሮ ዝበዝሕ ዓግማትን ምእለይ ወሓይዛትን ብምስባሩ ግራውቶም ሓደጋ ፍግረ መሬት ከም ዘጋጠሞ ብዓቕሞም ብዝገበርዎ ናይ ምፍዋሱ ስራሕ ድማ 3725 ሄክታር ጥራይ ከም ዝሰተየ ኣብሪሆም ፍግረ መሬት ንምፍዋስ ዓመት ሙሉእ ማይን ሓመድን ናይ ምዕቃብ ሓያል ንጥፈታት ከም ዘካይዱ ዝሓበሩቶም ሓረስቶት ናይ ሎም ዘበን ክራማት ባሕሪ ተስፉ ብምዃኑ እቶታውነቶም ንምብራኽ ኣበርቲዖም ይሰርሑ ከም ዘለዉ ብምጥቃስ ብወሓይ ዝተሃሲ ዘሎ መሬት ልዕሊ ዓቕሞም ስለ ዝኾነ ናይ ማሽነሪ ሓገዝ ሓቲቶም ኣብ ንዞባ ሽዕብ ብክራማት ከበሳን ባሕርን ዝሰቲ ልዕሊ 7000 ሄክታር ናይ ሕርሻ መሬት ከም ዘሎ ሰነዳት ምምሕዳር ንዞባ የነጽር ኣብ ንዞባ ጎልጅ ኣገልግሎት ጥዕና ንምዕባል ዕቱብ ስጉምታት ይውሰዳሎም ወኪል ኤሪና ኣካል መብራህቱን ዘዳለዎ ጸብጻብ ዳናይት ገብረ ህይወት ከተቕርበያ ማእከል ጥዕና ጎልጅ ትህቦ ኣገልግሎት ንምምዕባልን ንምስፋሕን ቀዳምነት ተዋሂቡ ይስራሕ ከም ዘሎ ተገሊጹ ሓላፍታ ማእከል ጥዕና ነርስ ተኽለዘ ወንጌል ነሪና ኣብዛሃቦ ሓበሬታ ምቁፅጻር ተመሓላለፍትን ዘይተመሓላለፍትን ሕማማት ምክትታል ነብሰ ጾራት ስሩዕ ክታበት ህፃናት ወለንታዊ መርመራን ካልእን ኣገልግሎታት ከም ዝወሃብ ብምጥቃስ ነዚ ንምስፋሕ ዝትግበር መደባት ከም ዘለዎ ኣረዲኡ እንዳሰፍሐ ኸይድ ኣሎ እቲ ናይ ምክትታል ከም ክሊኒክ ኮይኑ ቆይሙ ዝኸይድ ዘሎ ማለት እዩ ኮይኑ እዚ ናይ ምክትታል ናይ ዞም ዘይተመሓላለፍቲ ሕማማት ወይ ከዓ ሜጀር ክሮኒክ ዲዚዝ ዝበሃሉ ብኣሽኮራ ጸቕጥደም ኣዝማ ወዘተ ዝኣመሰሉ سون يونيت حزب وينو يخيد على مالتي حجيز تكات عبيت قس بقس عبيت يزول مالتي ሚኒስትር ጥዕና ደረጃታ ማእከል ጥዕና ንምዕባይ በብመድረኹ ዝትግበሩ መደባት ከሰላስል ምጽንሑ ብፍላይ ኣብ በቕዓት ሰብ ሞያ ጥዕና ብዝተወሰተ በግሶ ኣብዚ እዋን እዚ ብደረጃ ክኢላዊ ዓቕሚ ሰብ ናብ ደረጃ ኮማዊ ሆስፒታል ዘበርኽ ብቕዓት ተደሊቡ ከም ዘሎ ብምግላጽ ኣብ መዳይ መሳርሒታት እውን ተመሳሳሊ ለውጢ ንምምጻእ እቲ ጻዕሪ ቀጻሊ ምዃኑ ኣብሪሁም ክሳብ ዘይ ሓጺር ግዜ ክሳብ 2020 ወርሒ 5 ቢሉ ማለት እዩ بدرجة نرس ديجري نرس دبلومة بحفجات مويا كله بنرسات تتحيز أنيها أبزه جاكزين نكفلي مطبحتي ناياد تزعلمه بحفجة تتكل كعبي وبويو أبيت أقول بلوت كيف سلزلو تي عم مويا وعم سوون دواسة خيرالو بدا أبز درجة أبزه جاكزين سلست ميديكال دكتور سويك حكي أنت مديو منالو بلابراتور ويستدار إنيها لابراتور ديجري لنا لابراتوري دبلومة لونا مالتي كلا أفتينا كلا موياوي تريني هاتي نرس موياوي زبالك كل عينة تالنا مالتي እታ ማእከል ጥዕና ዝተማለአ ኣገልግሎታት ትህበሉ ደረጃ ክትበጽሕ ኣብ ዝካየድ ዘሎ ጻዕሪ ተራኮምን መሻርክትን ክዓዝዝ ድማ ዘኻኺሩ ኣብ ዞባ ጎልጅ ኣብ ኦም ሓጀርን ጎልጅን ክልተ ማእከላት ጥዕና ኣብ ካልኦት መምሕዳራት ከባቢ ድማ 7 መደበራት ጥዕና ተዋዲደን ኣገልግሎት ሂባ ከም ዘለዋ ሰነዳት መምሕዳርትን ዞባ የመልክቱ
ጨንፈር ሚኒስትር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ንዞባ ዓዲ ቀይሕ ስንኩላንን ዘኽተማትን ንዝኣልያ 13 ጽጉማት ስድራ ቤታት ብጥሪት ኣጣይሱ ብ21 ሕዳር ኣብ ዝተኻየደ መደብ እተን ስድራ ቤታት ነፍሲ ወከፈን ብዋጋ 10,000 ናቕፋ ከም እተጣየሳ ሓላፊት እቲ ጨንፈር ወይዘሪት መድሃኒት ግርማይ ገሊጻ እተን ከከም ምርጫአን ብጥለበጊዕ ኣብ ዑርን መጽዓኛን ዝተጣየሳ ስድራ ቤታት ካብ ምምሕዳራት ከባቢ እምባኻኻት ዓድለጂ ኣውህነ ዓዲ ኳንታ መንደፈራን ሕረትን ምዃንን ወኪል ኤሪና ሓቢሮም ኣብ ከተማ መንደፈራ ምምሕዳር ከባቢ ዓድባሪ ብዝናብ ተበላሹን ተሽከርከርትን ኣጋርን ኣሸጋሪ ኮይኑ ዝጸንሐ ናይ ሓመድ ጽርግያ ብወፈራ ተጸጊኖም ነቲ ወፈራ ንምዕዋት ነበርቲ ዓቕምታቶም ኣዋሃሂዶም ከም ዝተሳተፉ እቲ ዝረኸብናዮ ሓበሬታ የነጽር ኣብ መሓዳሪት እቲ ምምሕዳር ከባቢ ወይዘሮ ትዕግስቲ ኤልያስ ኣብ ዝሃበቱ ሓበሬታ ሎም ዓመት ብዝነበረ ክራማት መብዛሕትኡ መራኸቢ መስመራት ስለ ዝተበላሸወ ንምጽጋኑ ብውህደት ከም ዝነጠፉ ገሊጻ ኣብ ምምሕዳር ንኡስ ዞባ መንደፈራ ሓሊፉ ማሕበራዊ ኣገልግሎት ሓላፊ ማሕበራዊ ኣገልግሎት ኣቶ ሰሎሞን ርስቶም ብወገኑ ነበርቲ ምምሕዳር ከባቢ ዓድባሪ ንዝወሰዶ ተበግሶ ብምጓስ እቲ ንኡስ ዞባ ነቲ ጸገም ተገንዚቡ ናይ ማሽነር ደገፍ ከም ዝገበረሎም ሓቢሮም ክብራት ተዓዘብትና ድሕሪ ዝሓፀር መስተጋገሪት ኣህጉራዊ ዜና ሒዘ ክምለሰኩም እየ ምክታል ክትቅጽሉ ደጊመ ብኽብረት ቻይናን ሩስያን ናብ መዳይ ፀዓት ዘለወን ዝምድና ንምድንፋዕ ክሰርሓ ተሰማሚዐን ላዕለዎት ሰብ መዚ ፀዓት ክልቲአን ሃገራት ትማሊ 25 ሕዳር ኣብ ዘካየዱ ርክብ ኣብ ምህናፅ ፕሮጀክታት ፀዓትን ምክያድ ዳህሳስን ብዕቱብ ክሰርሓ ምዃኑ ኣፍሊጦም እቶም ሰብ መዚ ብዘይካዚ ሃገራቶም ኣብ ምልውዋጥ ቴክኖሎጂ ሓበሬታ ክትሓጋገዛ ዝኽእል ስምዑን ከም ተፈራረሙ ገሊጾም እዚ ናይ ፀዓት ስምዕ ኩሉ መድያዊ ዝምድናታት ቻይናን ሩስያን ንቕድሚት ኣብ ምድፋእ እወታዊ ተራ ከም ዝህልዎ እቶም ሰበስልጣን ሓቢሮም ቻይናን ሩስያን ቁጠባውን ዲፕሎማስያውን ዝምድንአን ንምዕባይ ብዕቱብ ክሰርሓ ምስንሐን ፀብፃባት ይጠቕሱ መንግስት ደቡብ ኮርያ ለበዳ ኮሮና ቫይረስ ንምግታእ ወሲንዎ ንፀንሐ ማሕበረ ቁጠባዊ እገዳታት መሊሱ ከትርሮ ምዃኑ ኣፍሊጡ እቲ መንግስቲ ነዚ ዝገለጸ ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ኣብቲ ሃገር ኣስታት 600 ሓድሽ መልከፍቲ ድሕሪ ምዝጋብ እዩ እቲ ኣሃዝ ካብ ዝሓለፈ ወርሒ መጋቢት ንድሓር ኣብ ሓደ መዓልቲ ዝተመዝገበ ዝለዓለ ምዃኑ ፀብፃባት ጥዕናት ሃገር የመልክቱ ኣብዚ እዋን እዚ ኣብ ደቡብ ኮርያ ዝረአ ዘሎ ምልባዕ ኮሮና ቫይረስ ኣብ ኣብያተ ትምህርቲ ኣብያተ ጽሕፈትን ካልእ ህዝቢ ብብዝሒ ዝእከበሉ ቦታታትን ብምዃኑ ሓደገኝነቱ ቀሊል ከም ዘይከውን ክኢላታት ጥዕናት ሃገር የጠንቀቁ እቲ ተርእዮ ኣብ መንግስትን ህዝብን ደቡብ ኮርያ ከቢድ ሻቕሎት ፈጢሩ ከም ዘሎ እዩ ዝግለጽ ብደረጃ ዓለም መጠን መልከፍቲ ናይቲ ኣብ ወርሒ ታሕሳስ 2019 ዝተኸስተ ኮሮና ቫይረስ ልዕሊ 60 ሚልዮንን 700,000 ክበፅሕ እንከሎ ሞት ድማ ናብ ልዕሊ 1.4 ሚልዮን ደይብሎም ትማሊ 25 ሕዳር ኣብ ብራዚል ብዘጋጠመ ሓደጋ ምግጫው ኣውቶቡስን ዓባይ ናይ ጽዕነት መኪናን ብውሕዱ 40 ሰባት ከም ዝሞቱ ማዕከናት ዜና ንሰብ መዝተሃገር ብምጥቃስ ኣቃሊሐን በቲ ኣብ ከተማ ሳኦ ፓውሎ ዝተኸስተ ሓደጋ ዛጊጥ ቁፅሮም ዘይተነፀረ ብከቢድ ቆሲሎም ብምህላዎም ቁፅሪ ምዉታት ክዛይድ ከም ዝኽእል ተኣሚቱሎም ጠንቅቲ ሓደጋ ንምንጻር ምርመራ ይካየድ ከም ዘሎ ሰበስልጣን መጓዓዝያ ምድሪ ብራዚል ሓቢሮም ኤሮፓ ሕብረት ንዘይተርፍ ምዛም መስርሕ ምውፃእ ብሪጣንያ ብዘይ ንግዳዊ ስምዕ ክዳለው ፕሬዚደንት ኮሚሽን ኤሮፓዊ ኡርሳላ ቮንደር ላየን ሓቢራ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ዘሎ ፍልልያት ንምፅባብ ዝካየድ ዘሎ ዲፕሎማስያዊ ፃዕሪ ዛጊት ዝጥቀስ ውፅኢት ከም ዘይተረኽቦ ዝገለጸት ቮንደር ላየን ተሪፉ ኣብ ዘሎ ሓፂር ግዜ ስምዕ ክኽተም ዘሎ ተኽእሎ ፀቢብ ምዃኑ ኣሚታ ይኹን እምበር ኤሮፓዊ ሕብረት ኣብ ስምዕ ንምብፃሕ ክሳብ መወዳእታ ክፅዕር ምዃኑ ኣፍሊጡሎም ብሪጣንያ ካብቲ ሕብረት ጠቕሊላ ክትወፅእ ዝተወሰነ ናይ ግዜ ገደብ ዝመፅእ 31 ታሕሳስ ክዛዘም እዩ ቀዳማይ ሚኒስተር ብሪጣንያ ቦሪስ ጆንሰን ሃገሩ ብዘይ ንግዳዊ ስምዕ ካብ ኤሮፓዊ ሕብረት ክትወፅእ ተኽእሎ ከም ዘሎ ኣቐዲሙ ኣሚቱ ነይሩ እዩ
تنقداو سمع انت زي تختيمو اب قطبا خلتيوم وغنات زسعب هاسيا قليل كم زي كون كيلاتات يتنقو نفرتوق إسرائيل أب سوريا أب لعل زركب وتهدروا علامات إيران من قصص حزب الله دبدب كم زكايده مع كنازينا سوريا أكاليحن بتي أبدو وشنخ كتما دماسكو استفدت متكعتي بوحدو شمونت وتهدرات كم التواطلون نواتا وكسرات كم زوردن اتحبرتا بتوسخي أفليتهم يخن برن منت نايتهم قدات زنت حبرتا زاقيت يلن زحلف سمون أب تمساسال علامات سوريا متكعتا أير زكايدة إسرائيل بزعبا زحدش في تصامي زاقيت مجلسي أهابت نزلام نفرتوق إسرائيل بعصر شمون تحضر بسوريا بالعلى زركب وتهدروا علامات سوريان إيران بزكايرو دبدب بوحدو سلسة وتهدر سوريا خم التغضلن كبين وتاو عنوت كم زوردن يذكر حيل بحر روسيا مركبوق أمريكا ما يوجزات هاجرو كم استحست بعسان 4 حدار كسيسوم نتمس ما يوجزات جابان أبزدوا كواب استخايدة من قصص تختاخ قبل زجلته حيل بحر روسيا هاجرو 20 إلى 5 حلفو أتنكيهم يخون بر حيل بحر أمريكا مركب هاجرو ما يوجزات روسيا 5 حست بمتكاس نتخسي ناس يقولهم إذا حدش وتهدروا معبالتات أمم خلتين هاجرات نتسنح زي مكراو كجادو 5 خل تنتي أمتهم روسيا نفرتوق أمريكا نخل أيرا بترجع من 5 حسا كتكسس مزنحة تسبت صواتي تقسم أهجران لجستي نأفغانستان 10 بليون دولار سب أو دقف كجبرة تم باتعين أزيا وشتي 4 عمتات زوهاب دقف منقست أفغانستان كلولا هاجرو بسلام المعرف يكاد نزلوا دبلوماسيا وتعري نمو حاسك سرح قدم خونت زلويوم يخون بر اتمبصعا مستي اب افغانستان تفتير زلو محبر قطباو قلولاو كنصاصرن كله زتقس فتح كم زيكل مسكونات التهاجر قرب زلو مغنات يطقسم اب افغانستان اب 2001 اندحر استغبره قدما وتادراو متتاو بزتفتره صطاو قلولاو مليونات زيغاتات تصبيت رديت كوينم مهلاو صبصابات يحبرم نزي قلولاو بسلام المعراف زكاير زلو دبلوماسياو صعرتات اتابع خم زيكونه ناي قربات عزبتي يغلصم بخال وجن بعشرين 4 حدارة بمأكل عشان اختهاجر بزتخير متكعت بومب بوحدو 14 ساعات كم التقتلوا كابت خابز تفنو زينة أرديهم بتفتح 4 كالوت كم زقصول زحبروا سمز أفغانستان حلاف الناس وصلوا الأكل كم زيلة أفليتهم نسعى استرالو زينة وسنة رافز زازي ملو بروح معلتي